Alors, on est ici pour le 8 mai 45, mais pas que. On est vraiment là pour un travail en profondeur avec des parlementaires sur la question du mai 45, mais comme Sabrina Sebahi, cette parlementaire donc, qui est députée, qui siège à l'Assemblée nationale, a préparé un travail sur cette fameuse date, les massacres de Sétif, Guelma et Kharata qui ont fait 45 000 morts, mais également sur le 17 octobre 61. L'objectif, c'est quoi ? L'objectif, c'est de mettre accent sur les vérités historiques, rétablir les vérités historiques, c'est-à-dire de reconnaître les actes qui ont été, les actes de torture, de barbarie, des crimes contre l'humanité qui ont été commis par la France, et de pouvoir écrire ça de manière parallèle avec la France, les Français et les Algériens, afin de passer à une nouvelle diplomatie. Ça, la première étape a été franchie. Mais ce qu'il faut retenir, c'est que c'est une étape, le 8 mai 45, c'est un des massacres. Mais il faut reprendre dès le début. La guerre a commencé en 1830. On part du combat de l'émir Abdelkader jusqu'à la guerre de l'indépendance, mais qui arrive beaucoup plus tard. Donc ils sont bien en guerre depuis 1830. Et ça, c'est important de le souligner et de mettre l'accent sur les vérités historiques. On a des musées, on a des preuves, chacun a leurs archives qu'il faut confondre, qu'il faut travailler. Et donc je remercie le gouvernement algérien de nous avoir accueillis aussi chaleureusement dans une période aussi très tendue et sur un combat très douloureux. Et je les remercie aussi de nous donner toute cette histoire, de pouvoir nous partager là. En ce qui concerne là aujourd'hui, on est encore dans le musée de Sétif pour parler de ce qui s'est passé, de ce passé douloureux, mais pour voir un avenir meilleur. Et on va retenir cette note-là. La deuxième étape, ce sera en France. Déjà, on a un petit signal de la part du président Emmanuel Macron qui a reconnu verbalement les massacres de Sétif, Guelma et Kharata lors de son discours hier. Et j'espère que la prochaine étape qui sera franchie, ce sera de reconnaître ces crimes directement à l'Assemblée nationale via un vote. بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. نضيف الأخي النايب سي خديم، احنا الظرف هذا أنا ما نعتبروش صعب. أنا السياسة اللي راهي متخذة من طرف رئيس الجمهورية والدولة الجزائرية جابت الخير للجزائر. أنا نسكن في عين توتة 10 سنين ما صبتش النو، هذه الخطرة صبت النو، خاطر الدم الشهداء تحرك وربي ينزل علينا الرحمة. دركا احنا السياده الوطنيه، الجزائر عندها السياده الوطنيه تاعها. دركا هذا الدوله الفرنسيه ما بغاتش تستعرف بالجينوسيد اللي دارته، تتحمل المسؤوليه تاعها. احنا انا على وعي باللي هذا لا رياكسيون تاع ليطا فرونسيز رجعت علينا بالايجابي، خاطر هذه جايه من عند ربي سبحانه. علاش رجعت بالايجابي؟ لانه عندنا الشباب تاعنا اللي عايشين في الخارج، منهم هذا مزدوجي الجنسيات، راهم وصلوا رساله كبيره للجاليه نتاعنا سورتو الشباب باش يعرفوا التاريخ تاعهم، ويل سون تري فيير. واش هو احنا دركا لا كومبانيمون دو ليطا، احنا نوصلوا الميساج باذن الله الرئيس الجمهوريه لفتح دي سونتر كولتوريل، مراكز ثقافية عبر العالم وللذاكرة، لأنه هذا 8 ماي يعتبر هو يوم الذاكرة. وإن شاء الله ربي يكون الخير، والله الجزائر محروسة تاع الصح، وربي يوفقكم. والسلام عليكم. 8 ماي 45 هو تاريخ مفصلي وتاريخ مهم بالنسبة للجزائريين في الداخل وكذلك بالنسبة للجزائريين في الخارج. لذلك يعني قبل ما نتحدث عن هذا الوفد الرسمي نتحدث أيضا عن مجموعة من الجزائريين من أبناء الجالية جاءوا من مختلف دول أوروبا، من فرنسا، من بلجيكا، من إسبانيا، من إيطاليا، في حتى يعني بعض من أبناء الجالية التونسية كانوا حاضرين، من جزر القمر، يعني كانوا حاضرين من أجل إحياء هذه ذكرى الأليمة لما لها من أهمية. الوفد الرسمي الآن المتواجد معنا هم يعني مجموعة من مزدوجي الجنسية ومجموعة من فرنسيين يعني ليسوا حتى مزدوجي الجنسية، وذلك لأهمية الظرف. الحقيقة الزيارة جاءت في وقت صعب، وقت في إرباك. أعتقد أنه من المهم من أجل الحفاظ على يعني جاليتنا المقيمة بالخارج، من أجل العودة بالعلاقات الجزائرية الفرنسية إلى
يعني إعادة ضبط البوصلة والعودة إلى الطريق الصحيح. أعتقد أنه خطوة اليوم زيارة هذا الوفد البرلمان بغرفتيه، يعني من نواب وأعضاء مجلس الشيوخ الفرنسي، أعتقد أنها خطوة نحو الطريق الصحيح، ممكن تكون يعني البداية نحو الانفراج. هذا الذي نتمناه ونشتغل عليه. وذكر أن هؤلاء النواب الذين جاءوا اليوم هم الحقيقة يعني أخذوا شيء من المخاطرة. لماذا؟ لأنه ليست كل الطبقة الفرنسية يعني مرحبة بهذه الخطوة، خاصة أمام القصف الإعلامي الذي نراه كل يوم على بلاطوهات التي تبث السموم يوميا، كل ما يخص الجزائر وكل ما يخص الإسلام عموما. وبالتالي خطوة هذه جريئة، خطوة نحييها، اشتغال عليها كان يعني أشهر وأشهر. وبالتالي أعتقد أن هذه الخطوة يعني تحتاج يعني إلى مزيد من العمل ومتابعة أيضا. الزيارة أيضا قلت خطوة مهمة، وإن شاء الله تكون خطوة صحيحة، لأنه يعني فيه شيء من الضغط، فيه شيء من توجه نحو دفع فرنسا الرسمية بالاعتراف بشكل رسمي وبشكل واضح وبشكل صحيح وصريح عن مسؤوليتها، أولا عن مجازر 845 وعن مسؤوليتها التاريخية تجاه الشعب الجزائري يعني خلال فترة الاستعمار، كل يعني المجازر وكل الجرائم التي ارتكبت. ولما نتكلم عن الاحتلال لا نتكلم عن 1954 1962. هذا شيء أيضا نحاول أن نوصل هذه الرسالة أيضا، أنه الاحتلال بدأ من 1830، وبالتالي الجرائم بدأت من 1830 إلى 1962. زيرتوب أول قناة إلكترونية في الجزائر.